السلام صاحب خلق عظیم، السلام معدن لطف امین، السلام سرور عالی جناب، السلام شافع یوم الحساب، السلام مقتدی مرسلین، السلام رحمت للعالمین، السلام بحر علم من لدن، السلام مخزن اسرار کن، السلام منبع جود و عطا، السلام نور بخش اہل صفا، السلام بے کساں را دستگیر، السلام رازداں روشن زمین، گرچہ ضائع کردیم عمر از گناہ، توبہ کردم عذر من از حق بخواہ۔